مستونگ ءِ دمگ لکپاس ءِ جاہ ءَ ڈاکٹر ماہ رنگ بلوچ ءُ ایدگہ زالبولانی رہائی ءِ واستہ بلوچستان نیشنل پارٹی ءِ زہرشانی نندانک برجاہیں۔ نندانک ءَ چہ تران کنان ءَ سردار اختر جان مینگل ءَ گوشتہ کہ بلوچستان ءَ غیرت مند زالبول دزگیر کنگ بیتگاں، اے رویہ اوپار کنگ نہ بیت۔ نصیر آباد ءِ ضلع ہیڈ کوارٹر ڈیرہ مراد جمالی ءَ بائی پاس نہ بوگ ءُ مزن دگ ءِ سرا ریڑی اوشتارینگ، دگانی سرا گاڑیانی پارک کنگ مزنیں جیڑہ ئے جوڑ بوتگ، چرشی سببا ٹریفک اثرمند بیتگ، مہلوک ءِ ہترہ ہم باز انت۔ صحبت پور ءِ ضلع ہیڈ کوارٹر شہر ءَ عید ءَ پد میونسپل کمیٹی آفیسر ءُ کارندہانی بے پرواہی ءِ سببا شہر ءَ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ ہمک کنڈ ءُ گورا گسڑانی سببا وڑ وڑیں نادراہی شنگ بوگ ءِ ترس انت۔ مزن وزیر شہباز شریف ءَ لوگی ءُ صنعتی صارفین ءِ واستہ لین نہاد کم کنگ ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ مراگش ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ لین 1 یونٹ 7 کلدار 41 پیسہ ارزان کنگ ءِ جار جنان ءَ گوشتہ، لوگی صارفین ءَ لین نوں 34 کلدار 1 یونٹ رسی۔ لین ءِ بنجاہی وزیر اویس لغاری ءَ گوشتگ کہ مئی ماہ ءِ بل ءِ نہاداں گوں کمی ہمراہی ءَ کہ کمرشل کارمرز کنوکانی جون ءَ 70 کلدار ریٹ بوتگ، نوں 62 کلدار 47 پیسہ بیت۔ کمرشل کارمرز کنوکانی ریٹ 12 درسد کم بیتگ۔ ڈسکوز ءِ نجکاری بوھگ ءَ انت، 2 کروڑ کارمرز کنوکانی لین ءِ نہاداں 48 ءَ بگر داں 56 درسد کمی بیتگ۔ سندھ ءِ جتائیں شہرانی وڑا کراچی ءِ دمگ بلدیہ ٹاؤن ءَ سندھ ءِ دریا ءَ شش کینال جوڑ کنگ ءِ ہلاپ روانک کشگ بیتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، سی سی آئی ءِ دیوان لوٹائینگ بہ بیت ءُ سندھ ءِ آئینی ایراد گوشدارگ ءُ آڑوکی کینال منصوبہ ہلاس کنگ بہ باں۔ دریائے سندھ ءِ سرا شش کینال کشگ ءِ ہلاپ پاکستان پیپلز پارٹی ءِ نیمگ ءَ چہ سندھ ءِ جتائیں ضلعاں مشعل بردار ءَ روانک کشتہ۔ اے روانک ءَ مزنیں کچ ءَ مہلوک ءَ بہر زرتہ۔ لاڑکانہ ءَ میرو خان ءَ روانک ءَ چہ تران کنان ءَ نثار کھوڑو ءَ گوشتہ، کس ہم سندھ ءِ مہلوکانی زندگی ءَ چہ لیب کنگ ءَ نئیلیت۔ کراچی ءِ دمگ کاٹھور ءَ جاہمنند بنکی آسراتی نہ بوگ ءِ سبب ءَ زہرشانی درشان کنگ ءَ انت۔ زہرشانی کنوکاں انتظامیہ ءِ ہلاپ نعرہ ءُ اوگام جتگ۔ آہاں گوشتگ، کاٹھور ءِ اے دمگ ءَ ہزاراں مردم مروچی ورگ ءِ آپ ءُ جان سلامتی ءُ لین ءِ آسراتی ءَ چہ زبہر انت۔ کراچی شہر ءَ عید ءَ پد مرگ ءِ گوشت ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی بوتگ۔ کراچی ءَ مرگ ءِ گوشت بہا کنوک سرکاری افسرانی موکل ءَ چہ نپ زورگ ءَ انت۔ کمشنر ءِ نیمگ ءَ چہ 30 مارچ ءَ ککڑ ءِ گوشت ءِ نہاد 650 کلدار مقرر بیتگ، بلے سیر ءِ گوشت 800 کلدار ءَ چہ گیش بہا بیگ ءَ انت۔ کراچی ءِ دمگ مواچھ گوٹھ ءَ پچیں مین ہول ءِ تہا کپگ ءَ چہ 3 سالیں عبدالرحمان بیران بیتگ۔ ایشی ءِ ہلاپ دمگی مردماں حب ریور روڈ ءِ سرا زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں بے گناہیں چک ءِ لاش ءَ گوں راہ ءَ بند کتگ۔ ایشی ءِ سبب ءَ ٹریفک معطل بوتگ۔ پولیس ءُ ریسکیو حکام ءِ ردا عبدالرحمان مین ہول ءَ کپگ ءِ سبب بیران بیتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ صوبائی رہشون چوہدری منظور ءَ پریس کانفرنس ءَ گوشتگ کہ آپ پاکستان ءُ بھارت ءِ نیام مزنیں جیڑہ ئے۔ سروزیر پنجاب بگوشیت ءُ کجام نہر ءَ بند کنان ءَ دگہ نوکیں نہر جوڑ کنیں۔ اے مردم کارپوریٹ فارمنگ ءُ دیمروی دیگ ءِ واستہ کسانیں دہکانے کوش کناں۔ پاکستان پیپلز پارٹی بوگ ءَ نئیلی۔ بنجاہی جان سلامتی ءِ وزیر مصطفی کمال ءَ گوشتگ، درائیں آبادی علاج کت نہ کنیں، جوانیں دنیا ءَ دیما ایر کنان ءَ ٹیلی میڈیسن ءِ سرا روگ لوٹی۔ بنیادی مرکز صحت نہ بوگ ءِ سبب ءَ مہلوک مزنیں اسپتال نیمگ ءَ رواں۔ نوں مارا مہلوک ءِ لوگ ءِ دپ ءَ دوا ڈاکٹر روان دیگی۔ 2.1 ارب ءِ لاگت ءَ چہ ہپت آپریشن تھیٹر جوڑ کنگ بیتگاں۔ سپریم کورٹ ءِ گلشن معمار ءَ چہ چار جنکانی بیگواہی درگت ءَ آئی جی سندھ، ڈی I G asset, S S P asset ءُ تفتیشی افسر ءَ زوت لوٹ کتگ۔ سپریم کورٹ کراچی رجسٹری ءَ اے کیس گوش داشتگ۔ درخواست گزار ءَ گوشتگ، منی سئے جنکاں 2017 ءَ بیگواہ کنگ بیتگ۔ کراچی نیو ایم اے جناح روڈ ءِ سرا ایمبولینس ءِ ڈک دیگ ءَ چہ یک راہگوزیں زالبولے ٹپی بیتگ۔ ریسکیو بنشون ءِ ردا ویل ءَ پد زہر ءَ پریں مردماں ایمبولینس ءِ شیشگ پروشتگ۔ ویل ءِ ذمہ وار ایمبولینس ءِ ڈرائیور ءَ قرار داتگ۔ پولیس ءَ ڈرائیور دزگیر کنان ءَ ایمبولینس وتی تحویل ءَ زرتگ۔ ریلوے حکام ءَ 31 مارچ ءَ کوئٹہ ءَ چہ کراچی ءَ روکیں بولان میل ہمک روچ ہلائینگ ءِ جار جتگ۔ ڈی ایس پی ریلوے کوئٹہ عمران حیات ءِ نیمگ ءَ چہ 29 مارچ ءَ جار جنگ بیتگ، بلے چار روچ پد ہم کوئٹہ ریلوے اسٹیشن ءَ چہ بولان میل ءِ روانگی نہ بیتگ۔ چمن ءَ پاک افغان بارڈر بابدوستی ءَ چہ افغان شہریانی واتری واستہ تیاری سرجم کنگ بیتگ۔ کنٹرول روم ءِ نیمگ ءَ چہ گوشگ بیتگ کہ بابدوستی کیمپ ءَ نادرا ءِ جوانیں بائیومیٹرک سسٹم نصب کنگ بیتگ۔ بابدوستی ءِ سرا انتظام ءِ درگت ءَ گوشگ بیتگ کہ قیام و طعام ءِ واستہ جمال عبدالناصر فٹبال اسٹیڈیم کیمپ ہم تیار کنگ بیتگ۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پاکستان مسلم لیگ نون ءِ مرکزی راہشون ءَ چہ گند ءُ نند۔ گند ءُ نند ءَ سردار ایاز صادق، خواجہ سعد رفیق ءُ خواجہ سلمان رفیق ءَ چہ ہاسیں امور ءِ سرا ہیال ءُ لیکہاں درشان کنگ بیتگ ءُ بلوچستان ءِ جیڑہ، دیمروی ءِ منصوبہ ءُ امن ءُ ایمنی ءِ جاورحال ءِ سرا غور فکر کنگ بیتگ۔ خواجہ سعد رفیق ءَ سرفراز بگٹی ءِ قیادت ءُ جرات مندانہ اقدامات ءِ تعریف کتگ، گوشتگ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ناشرکاری ءِ ہلاپ گامگیج زورگ ءَ اِنت۔ کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا ءُ انٹرنیٹ سروس بدستور معطل۔ وہدے کوئٹہ ءَ موبائل فون ڈیٹا ءُ انٹرنیٹ سروس منگل ءِ شپ ءَ چہ معطل کنگ بیتگ اَنت۔ مروچی انٹرنیٹ سروس ءِ معطلی ءِ سیمی روچے، جبکہ ڈیٹا ءُ انٹرنیٹ یکشل ءَ بند بوگ ءِ سبب ءَ صارفین جیڑہانی آماچ اَنت۔ زانگ بہ بیت لھتے روچ ہم موبائل فون ءُ انٹرنیٹ سروس معطل کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ صدر مملکت آصف علی زرداری ءِ زوت جاندراہی ءِ واستہ دعا کتگ ءُ گوشتگ کہ صدر زرداری پاکستان ءِ مدبر ءُ سینئر سیاسی رہشونے۔ تیوگیں قوم صدر آصف علی زرداری ءِ واستہ دعاگو ایں۔ صدر مملکت زوت قومی رہنمائی ءِ ذمہ واری احسن وڑا سرجم کنت۔ کراچی ءِ دمگ گلشن بلاک 4 ءَ کاروائی کنان ءَ پولیس ءَ شارٹ ٹرم کڈنیپنگ ءَ ہوار دو جعلی پولیس اہلکار دزگیر کتگ۔ پولیس ءِ ردا یک ملزم وتا پولیس افسر ءُ دومی ءَ وتا پولیس اہلکار درشان کتگ۔ ملزمان سول ایوی ایشن ملازم ءُ پولیس اہلکار ءَ آوار ہم جتگ۔ ملزمان ءَ چہ دو پستول، 20 بیگ، پولیس یونیفارم، جوانیں سلاہ، ہشت موبائل فون، جعلی بلٹ پروف جیکٹ، بازیں گھڑیال ءُ جوانیں ایل سی ڈی ہم برآمد بیتگ اَنت۔ عاصم افتخار ءَ اقوام متحدہ ءِ بطور مستقل مندوب چارج سنبھالتگ۔ رپورٹ ءِ ردا منیر اکرم ءَ 30 مارچ ءِ مدت ءِ سرجم بوگ ءِ سرا چارج یل کتگ۔ عاصم افتخار گوستگیں ڈیڑھ ماہ ءَ چہ بطور اداروکی مندوب وتی ذمہ واری ءَ پیلو کنگ ءَ بیتگ۔ افغان مہاجرین ءِ وطن واتری عمل ڈیڈ لائن ہلاس بوگ ءِ سئے روچ ہم بندات نہ بیتگ۔ بنشون ءِ ردا لنڈی کوتل ٹرانزٹ کیمپ سیمی روچ ہم فعال نہ بیتگ۔ پالیسی ءِ ردا تیوگیں ملک ءَ در قانونی وڑا جہمنند درملکی پشاور ءَ عارضی کیمپ ءَ منتقل کنگی بیتگ اَنت۔ پشاور ٹرانزٹ کیمپ ءَ چہ لنڈی کوتل عارضی کیمپ ءَ سر کنگی منصوبہ بیتگ۔ ہاسیں سرمایہ کاری ایس I F C ءِ سہولت کاری ءَ چہ زرعی برآمدات ءَ نمایاں گیشی بیتگ۔ ایس I F C ءِ سہولت کاری ءَ چہ منڈی ءِ رسائی ارزان بیت، چرشی سبب ءَ زرعی برآمدات ءَ نمایاں گیشی گندگ بیتگ۔ پاکستان ءَ چین ءَ تیل ءِ برآمدات ءَ 179 درسد گیشی، عالمی مارکیٹ ءَ نمایاں پیش رفتے۔ موسم گرم بوگ ءِ سبب ءَ کاہانی سرا برف آپ بوگ ءُ ہور ءَ چہ آبی ذخائر ءِ جاور حال گہتر بیگ ءَ اَنت۔ ملک ءَ کارمرز ءِ قابل آپ ءِ ذخیرہ گیش بوہان ءَ 4 لکھ ایکڑ فٹ ءِ سرا سر بوتگ۔ واپڈا ءِ نیمگ ءَ چہ تربیلا، چشمہ ءُ منگلا ءِ انوگیں جاور حال ءِ بابت ءَ سرپدی داتگ۔ واپڈا ءِ ربالکار ءِ گوشگ ءِ حساب ءُ داد ءِ ردا تربیلا ڈیم ءَ کارمرز بوگ ءِ قابل آپ ءِ سطح 1411 فٹ ءِ سرا سر اتکگ۔ I am F ءِ ٹیم آیوکیں مالی سال ءِ بجٹ ءِ تیاری ءِ سلسلہ ءَ 4 اپریل ءَ پاکستان ءِ تر ءُ تاب کاں۔ بجٹ ءِ ردا وفد آیوکیں مالی سال ءِ بجٹ بشمول ٹیکس ریونیو، اقدامات، ہرچ ءُ درچ ءِ سرا کنٹرول ءُ ایدگہ ترقیاتی اخراجات ءِ بجٹ ءِ درگت ءَ پاکستانی حکام گوں مذاکرات کاں۔ بنشون ءِ ردا آیوکیں مالی سال ءِ بنجاہی بجٹ جون ءِ اولی ہفتگ ءَ پیش کنگ بیت۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ کہ لین ءِ نہادانی کمی ءِ درگت ءَ مزن وزیر ءِ جار ءِ وداریگ ایں۔ امیر جماعت اسلامی حافظ نعیم الرحمان ءَ گوشتگ یک یونٹ ءِ نہاد کم ءَ چہ کم ہمینچو کمی کنگ بہ بیت کہ مہلوک ءَ ریلیف بہ رسی۔ آئی ءَ گوشتگ کہ لین ءِ بلانی اوسط لاگت ءِ ردا بوہگ لوٹی دانکہ لس مہلوک ءِ سرا لین ءِ بار کم بہ بیت۔ خیبر پختونخوا ءِ ضلع شمالی وزیرستان ءَ چہ تیل ءُ گیس ءِ نوکیں ذخائر دریافت بیتگ۔ ماڑی پیٹرولیم ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں جارانک ءِ ردا ابتدائی تخمین ءَ وزیرستان بلاک ءَ چہ یومیہ 2 کروڑ مکعب فٹ گیس حاصل بیت۔ جارانک ءَ گوشگ بوتگ نوکیں دریافت ءَ چہ یومیہ 122 بیرل خام تیل ہم حاصل بیت۔ ایشی ءَ چہ پیسر گوستگیں ماہ ءَ ماڑی انرجیز لمیٹڈ ہم شمالی وزیرستان ءَ تیل ءُ گیس ءِ دریافت ءِ جار جتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج ءَ عید ءِ موکل ءَ پد بیپاری روچے بندات بیتگ کہ موہ ءَ 100 انڈیکس ءَ 70 پوائنٹ ءِ کمی گندگ بیتگ۔ 100 انڈیکس ءَ 117,735 پوائنٹ ءِ سرا گندگ بیتگ۔ اے نیام ءَ اسٹاک ایکسچینج ءَ 91 پوائنٹ ءِ گیشی گندگ بیتگ۔ ایشی ءَ پد 100 انڈیکس 117,897 پوائنٹ ءِ حد ءَ سر اتکگ۔ محکمہ موسمیات ءِ ردا لھتے جاہاں ترندیں گرند ءُ گروک ءَ گوں ہور ءِ گمان ایں۔ محکمہ موسمیات ءِ ردا ملک ءِ گیشتریں دمگاں موسم ہشک ءُ میدانی دمگاں گرم بوگ ءِ گمان ایں۔ گلگت بلتستان، خیبر پختونخوا، کشمیر ءُ کشگوری کوہانی سرا متلا ابر آلود بیت۔ کراچی ءَ جمعہ ءُ ہفتہ ءَ درجہ حرارت ءِ گیشی گمان پدر کنگ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا درجہ حرارت 37 ءَ بگر 39 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔ روچ ءَ شمال مغرب ءِ نیمگ ءَ چہ گرم ءُ ہشکیں گوات چلت کناں، چشکہ بیگہ ءِ ساعت ءَ زیدی گوات بحال بیت کنت۔